الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ واجہ جست ہمشی کہ یک قربانی ہے کہ آئیے کہ استیں یکتائی یا بندے یکتائی، تو آئی قربانی روا بی یا نہ بی؟ انشاءاللہ شی قربانی روا بیت، پرچی کہ ما کہ گوہتگ کتا، آئی وقتی کہ روا بیت، اور آ کہ پر نہیں بنا چے آ ہم روا بیت۔ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم گوہتگ کتگیں پس وت کشتہ قربانی، انچو کہ ثابت ہے نبی صلی اللہ علیہ وسلم۔ لہذا انشاءاللہ اشتوکا حرج نیست، پرواہ نیست، اور اے آ عیب شمار نہیں کہ عیب دار سمجھگ بی۔ واللہ اعلم، وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔